عسلامة ومرحبا بكم الناس الكل في غاوي مون باك. درس نتاع اليوم اسمه لي بورسونتاج جميع دوزيام اني ايكونومي. دونك هنا خذيت الكتاب تاعكم وفما باش نحكيو ساعه نعملوا ريزومي صغيرونا على الكور. فما لي زارونجي فالور ابروشي بعد نتعداو لي بورسونتاج نشوفوا القواعد مع بعضنا وانتر تون ولا اون باراليل باش نعملوا كيلكو اكتيفيتي مع بعضنا معنا دي زيكسيس ولا دي زيكزامبل ونشوفوا في الاخر عندنا فوالا بورسونتاج دو 10 ميليون enfin, diminution voilà il y a un tartre à l'œil ou pas mal d'un pourcentage d'augmentation donc je vais aller comme c'est très simple il suffit je n'ai fait mon là bas comment ça marche mais alors donc ma vie maintenant aller comme le deux le valeur approchée ou l'arrondi ben donc on a une aussi donc derrière la zéro on a un coup par exemple narfou li tao par exemple 1,335 mais pour نحبو نحطو له فالور ابروشي معناها ماعرفش نقولو 1,335 وراهو هو ابوبخي 1,3 دونك انا نزيد نخشن في الكتيبة تقدر اكثر باهي شعملت لهنا 3 هذي قعدت نفسها هذي وشكون اللي يحكم فيها يحكم فيها العدد اللي من بعده علاش وفات كي يبدا عندي احنا نعرفو فما زيرو 1 2 3 4 5 6 7 8 9 كي يبدا من صفر للأربعة دونك معناها العدد هذا يبدا من صفر للأربعة يبقى ثلاثة نورمال وكان عندي من الخمسة أبرشي من الخمسة وانتي طالع حتى شي تسعة يتبدل العدد معناها ما عادش يولي ثلاثة يولي اللي من بعده اللي هو أربعة ناخذ إكزومبل باش نفهمو أكثر توا كي يجي عندي هنا عندي 1,3 باغ إكزومبل 6 1 هو هذا يسمى أبوبخي هو 1,4 علاش على خاطر العدد اللي من بعده هذا ستة هو موجود لهنا فوالا فما اغونديسمون نتاع اون ديزين ولا اون سنتين انسي دو سويت دونك باغ اكزومبل هنا ناخذ العدد نتاعي هذا نفسه اللي هو نحكيو عليه قلنا الو 1,3 6 1 فما شكون يحب يقول لي عمل لي اغونديسمون نتاع العدد هذايا عدد بركة بعد الفاصل دونك هي تسمى هذيك 10 بيسونس موانز 1 وعبد الداخل يقول لي اعطيني اغونديسمون تاع العدد هذايا اما زوز عدد بعد الفاصل داكور دونك نبداو بالاول ساعة وبالطبيعة فما شكون يحب ثلاثة و اسي دو سويت باهي دونك هنا ناخذ زادة حاجة أخرى عبد آخر ما يحبش بعد الفاصل يحبو كان هو يحب يشوف كان واحد ولا اثنين ولا ثلاثة و اسي دو سويت دونك نبداو بالأزرق البارتي الأولى ليكزومبل الأول قلنا اللي هو يحب عدد بعد الفاصل دونك هذا يحب يبقى سواء 4 سواء 3 سواء 4 شكون اللي باش يحكم فيه باش يحكم فيه اللي من بعده العدد اللي من بعده دونك هو هذا 6 6 هو لهنا دونك باش يمشي اللي من بعده دونك نكتبوا 1,4 في الكاس الثاني نحب عدد زوز عدد بعد الفاصل دونك هذوما زوز نحب يبقاو شكون باش يحكم فيها باش يحكم فيها اللي من بعده نقول دونك اللي هو الواحد الواحد بيسكو هو لهنا دونك باش يقعد هذايا 6 نقول دونك هنا 1,36 فوالا دونك هنا كي نحبو عدد ناتشوريل معناها كيما 1 2 3 4 5 هو نحبو هذا الواحد وشكون باش يحكم فيه؟ باش يحكم فيه اللي بعده اللي هو 3 3 هو موجود لهنا دونك يبقى هذايا واحد ما يمشيش لاثنين كي جيت 1,5 راهو هنا نجم نكتبو 2 فوالا باهي هذا هو بالنسبة للأغونديسمون نفسخو توا الكام تاعنا هذا الكل نرجع الميكرو هكايا الو وفما هنا توا اكزرسيس صغرون كيفاش نجمع مع بعضنا اللي هو باج 10 اكتيفيتي 3 قال لي دوني لاروندي ا 10 بيسونس موان 2 بري دو شاكون دي نومبر سويفون دونك هنا عندي من الاول 2 ويا ستيلو الو عندي 2,3 عندي 2 Enfin, 2 sur 3, on est à 2 sur 11, on est à racine de 2. Ben, elle est prédictive à peu près, puisque il y a arrondi dans 10 moins 2. On a 12 à 10, bas de la face de la bichou. Donc, on a 10 de l'eau à l'année, bas de la tête de l'année, bas de la tête de l'année. Kif kif, et de l'année, ok. Kif kif, et de virgule, ou et de l'année, ou et de l'année. Ben, donc, on est, on a chouf, on a fini à la tête, à la tête, à la tête. كان باش نعمل هنا ناخذ كالكولاتور تاعي نحط 2
sur 3. Oups. Sur 3. Égal. صفر فاصل ستة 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 ستة. دونك جي لهنا نكتب انا قدامها صفر فاصل ستة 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 ستة. وانا كما قلت لك نحب زوز اعداد بعد الفاصل هذوما نحبهم يبقاو لهنا. شكون باش يحكم فيا العدد اللي نبعثو هذا؟ دونك هذايا ستة معناها سواء خمسة او الفوق. دونك شفت هنا زيرو سيس وهذايا ما عادش تبقى ستة تولي سبعة. فوالا. دونك تعديو اللي بعده توا 2 سور 11 نحط 2 سور 11 ات ايكال 0 18 18 18 18 18 18 18 باه نرجع دونك الكتيبه نتاعنا ونشوفوا الكام نتاعنا اش يحكي. دونك هنا 0.18 18 18 18 كيف كيف قلنا نحبوا زوز عدد بعد الفاصل. دونك هذوما نحبوا هنا شكون باش يحكم فينا؟ باش يحكم فينا هذا الواحد. دونك هنا اقل من خمسه دونك هو تبقى نفسه. دونك راسين دو دو نشوفو واش تعطي راسين دو دو. عندي راسين دو دو هي 1.14 enfin 41 42 13 ainsi de suite. دونك انا اش نحب انا نحب هذوما وشكون باش يحكم فيا العدد اللي من بعده هو الاربعة. دونك الاربعة اقل من خمسة دونك تبقى 1.41. الوغ نرجع لهنا وهذا باش يجيني دونك 1.41. Très bien. Donc, quand nous avons un exemple, je vais vous montrer. Peut-être que je vais ah, voilà, oui. Nous avons l'exercice. On est allé de déterminer les arrondis de 23 sur 11 à 10. Dans le tableau, ça va. 10 moins 2, 10 moins 1, 10 moins 2. 10 moins 1. 10 moins 2, on est 10 moins 4. Donc, on va dire que c'est un peu plus cher. On va dire que c'est un peu plus cher. Ben, donc, on va dire 23 sur 11. 23 sur 11. Oups. Sur 11. Et là, je vais dire que c'est un peu plus cher. Donc, on va copier. J'ai pardon. Alors, on va dire. Attendez. كولي فوالا خطفت. الوغ هنا في الاولاني قال لي نحب عدد بعد الفاصل. ندير عدد بعد الفاصل دونك هو هذا. شكون اللي باش يحكم فيا؟ باش يحكم فيا تسعة. دونك تسعة فاتت دونك هنا 2.1 دونك مش زيرو ديما بعده بكعبة. الوغ هنا نحب زوز بعد الفاصل. دونك نحب هنا زوز بعد الفاصل خلاص. راه قلنا واحد بعد الفاصل هذا يحب زوز بعد الفاصل. دونك يحب 2.2 بعد الفاصل. شكون باش يحكم فينا؟ باش يحكم فينا صفر اللي هو لوطا برشا دونك يبقى نفسه. دونك 2.09 هذايا توا يحب أربعة بعد الفاصل. دونك هي 2.09 09 09 وباقي كل مرة معادش نستعقلو فات عندي نستعقل هذوما الأربعة وبيسكو هذايا زيرو دونك يبقى نفسه. دونك هنا 2.09 09 إي فوالا. دونك توا هاكا نجمو نتعداو البورسنتاج. اوبس مش تخدمش مرة تخدم فصف الصبورة ونتعديو لحاجة أخرى فوالا باهي. دونك في الكتاب عندنا قاعدة هكا هي معقدة شوية أما إحنا كل شيء باش نحلوها بالباهي. دونك قبل ما نتعدى للقواعد نحكيو على البورسنتاج. دونك نعرفو مثلا نعرفو اللي هي فما حاجة 100% نعرفوا اللي حاجه اسمها 50%. نحاولوا نفهموها اش معناها هذيك. دونك انا كي بدا عندي هنا جاتو كامل هنا نحب نقسمه على 2. كي نقسمه على 2 دونك نجي اوتوماتيكمون هنا نعمل هكا نقصه على 2. دونك انا وياك باغ اكزومبل انت باش تاخذ البارتي اللي بالاحمر وانا باش ناخذ البارتي اللي بالاخضر. دونك هذا يعمل نقسمته خيين وتوا انت تسمي تخذيت ولا انا نسمي هذا خذيت 50% وانتي تتسمى خذيت 50%. سي تري سامبل باه. دونك توا هنا دونك يلمو بعضنا انا وياك باش نعملو 100%. دونك 100% معناها ديما نقولو حاجة كاملة و 0% نقولك ما خذيت حدا شيء. معناها كي نجي صاحبي ولا صاحبك
خذي 0% من الجاتو هذا راهو يتسمى ما خذي حتى شيء. دونك هنا بوغ دير كو 0% يتسمى صفر و 100% يتسمى واحد كامل فوالا. و 50% دونك هنا يسمى شطر اللي هي 0.5 والا 1/2. دونك كي تمشي للكالكولاتريس تحط 1 سور 2 تلقاها نفسها الوغ 1 سور 2 فوالا تلقاها 0.5 دونك نفسها اللي كنا نحكيو فيها هنا فوالا. دونك عندي حاجه اخرى نحب نحكيها لكم اللي هي كي عندك باغ اكزومبل توا 75% اللي هي 0.75 كي بدا عندك 25% اللي هي 0.25. دونك نعاود ناخذ ليكزامبل تاعي نتاع الجاتو المره هذه باش نقسمو على 4. دونك هذه بريس كاتغاد شو نحشيستو فوالا. الوغ دونك هذه قسمتو على 4 دونك 0.25 0.25 0.25 0.25 والا نجم نقول راهو كل واحد يخذي 25%. دونك تشوف لوجيكمون كي نحب ناخذ شطر شطر هو هذا هو 25% 25% تجمعهم بعض نعطيوك 50% انسي دو سويت. توا هنا نحب نقولوا باغ اكزومبل عندي انا توا اون سوبوز توا فوقي 10000 فرانك دونك 10 دينارات هذايا فوقي في مكتوبي معناها نقصد 10000 باه. وفي الكونت نتاعي البنكير باغ اكزومبل عندي 100000 هنا نقولو زامزام بانكا عندي 100000 باه. توا نحب نقول اللي عندي هنا معناها في مكتوبي قداش اون بورسونتاج عندي منه في ال في, ال في البنك. دونك هنا نحط البنك نتاعي هنا شوف عقدك عندي 100000 وكي نقسمها على 10 وحدة فينا 3 4 5 6 7 8 9 10 نلقى كل وحدة اكيفو ا 10 دينار. دونك هذا بوغ دير كو العشرة الاف نتاعي هي 10% البنك نتاعي معناها كيفاش نقول في مكتوبي عندي 10% من اللي عندي في البنك. دونك هذايا تسمى العشرة الاف فرانك هذيك تسمى عندي 10% من اللي عندي في البنك. وهذايا عندكم قاعدة تقول اللي x تيكال تي سور 100 fois y. دونك الفرق بين x وال هذه x دونك fois باش حتى نعود حتى بوان باش نفرقوا باه. هذايا التو نتاع الفالور تي دون غروندور الوغ y الوغ x تيكال تي سور 100 fois y فوالا. دونك x نتاعي هي هذه كي نحب حاجه نحط اون بورسونتاج قدام حاجه معناها البنك نتاعي باغ اكزومبل في الكام نتاعي هذا هذايا اون بورسونتاج. دونك هنا كيما قلنا 10% اللي هي 0.1 ناكلو. دونك هنا كي تجي تشوف في الحقيقة 10% هي إيكال 0.1 كي تجي تشوف انتي هذي علاش كي نشوفو معناها اسكو 0.1 بالحق ولا التي نتاعي هي 10 هذيك على 100 تلقاوها 0.1 داكولو. دونك هنا جو بريفير كو نحطو x égale à par exemple t en pourcent fois y ou elle a ça t sur 100 qui m'a flippé. Donc kif kif il aime nous شوفو خبزة الجاتو هذه البار نتاعي انا قداش تمثل من الجاتو الكل. دونك x نتاعي هو الجاتو والy هو الجاتو كامل. دونك كيما قلنا x هي 50% من الجاتو خاطرو شطر فوالا باهي. دونك توا هاكا نكونو كملنا هذا ابوبخي واضحة على الفكرة نتاع ال شوف كان عندي اكزارسيس ديفيرسون كوفيسيون ميتيبيكاتور فوالا. دونك انا عندي اكزارسيس باج 12 اكتيفيتي 1. Donc on est allé dans un supermarché, on lit la fiche suivante, remise à la caisse de 12% pour tout achat d'articles non alimentaires et totalisant une somme supérieure ou égale à 50%, à 50 dinars pardon.
كان نفهمو اللي سوبر مارشي شوية سوبر مارشي عندها عاملة رميز قديش 12% على أي حاجة مش ماكلة، ولازم تكون تقضي مينيموم بخمسين دينار، 50 دينار تونسي. فوالا باه. دونك هنا اللي ديم تاعي نحبو مثلا ناخذو نقدر نحكيو على ليكزارسيس، نعملو قاعدة جينيرال مع بعضنا. نحبو باغ اكزومبل نحسبو 12% تاع 100. هي سي تري سامبل، مي في جينا ايكال ا 12 يعني 100 دينار. 12% من 100 دينار تجينا 12 دينار. كيفاش عملت؟ سي تري سامبل، قلنا اللي 12% هي في الحقيقة 0.12. دونك شنو باش نعملو؟ باش نعملو راح نحبو نحسبو اكس، دونك هي 0.12 فوا 100. دونك هذيك هي القاعدة اللي حكينا بها. هنا تجي تشوف ترى 0.12 فوا 100 جينا 12 اكزاكتومون. باهي، في عوض بالطبيعة عبد آخر ينجم يعمل يطبق القاعدة نتاع الكتاب، يقول لك إكس إيكال 12 سور 100 فوا 100. أوكي، هنا طولناها، مادام نعرفو 12% هي 0.12، نعرفو 1% اللي هي 0.01، ونعرفو 10% اللي هي 0.1، ونعرفو 100% اللي هي 1. دونك هكايا ما عادش يخوفنا حتى شيء. دونك نكملو في الاكسيرسيس نتاعنا توا ونشوفو واش يحكي. دونك قالي اول حاجه لو كليون 1 اللي هو نعملو توا بالاحمر، الكليون الاول ا شوازي ان بونتالون ا 50 دينار. دونك شري بونتالون ا 50 دينار. ب كالكولي ان دينار لا فالور دو لا ريميز اكوردي. دونك هنا اكس بونتالون نقولو هو presque pantalon B. Alors, 50 dinars. Marche 50 dinars. Amin Ali, 12%. Ben, donc, l'abd, 12%, avec elle est intime que je peux te faire ça. Ou un petit champ, je te faire ça. La rica, le berri, ma n'a amené, j'y ai mis, bel mien, qu'en sous mou hakea. 50 dinars. Bishna himenu, 12%. Ma n'a aidé, inti, elle est rebata. Ma m'a aidé, l'achter, inti, elle est rebata. Ou je tralos le berri. Donc 12, enfin 100 moins 12, elle est 88. Je tralos le berri. Donc il y a, elle est tralos un petit en dinar. Vous êtes plus que vous êtes narfèche. Donc il y a, narfèche. Donc il y a, je n'accepte le remise. Voilà. Remise, elle est fonne. Alors le client, je vais calculer en dinar la valeur de la remise accordée. La remise, RA, on a la remise accordée, elle est 50. Fois 0.12. Et d'ailleurs, il est max plus tralso. J'ai eu l'année, donc 50 fois 0.12. 7000. Donc, un petit tower, bah, t'as 7000. 7000. Donc, d'abord, on a 7000, bah, t'as 7000. Soit, t'as un petit hashtag. Je t'ai assez près de calque 2, calque quelle somme payera-t-il? Je suis chalos. Soit, j'ai trop lu 50. الا 6 يساوي 44، دونك شي خلص 44 دينار. والا تكمل تحسب كيما بورسونتاج، تعمل بري ابيي ولا حتى يعني بري ابيي اللي هي 50، بيسكو قلنا حنا منها 12%، دونك شي خلص كان هذايا اللي هي فوا 0.88 اللي هي 88%. دونك هنا نرجع كيف كيف، نمشي كالكولاتريس نلقاو 50 fois 0.88 est égal à 44. Exactement, elle est le critère n. Voilà. Donc, l'exercice que l'on a, je n'ai pas oublié, hacker. Tu fous la passer à la toilette. Alors. Donc, Femi Khalid Tawa, le client 2, choisit un pantalon à 50 dinars et une chemise à 24 dinars. Quelle somme paiera-t-il? C'est très simple. Il dit qu'on a plus que 12% avec la remise. Quand il y a, c'est bon. Remise ou le hat année de l'azrak 88%
à payer. Donc, client 2, خذي 50 دينار pantalon, وخذي معاه 24 دينار chemise. Donc, on va يجي 74 دينار. اللي هو بعد نعمل له توا prix à payer. اللي هي 74 دينار fois 0,88. نجي لهنا توا كالكولاتريس. نعمل 74 دينار fois 0,88. نلقى 65 دينار فاصل 120. 65 دينار 65 دينار 120 دينار تونسي. باه هنا هذا حل. فما عبد اخر يجي يقول لك اوكي ناخذ 50 وحدها نعمل 0 فوا 0.88 بعد ناخذ 24 دينار نعملها 0 فوا 0.88 بعد نعمل السوم تاعهم الزوز. سي اكزاكتومون باغي باش تلقاو فرد الحكايه. دونك ما فماش شكون اصح ولا شكون اسرع, فما شكون عنده الميثود تساعده ولا فهمها اكثر ولا ارتاح لها هو. فوالا دونك نمشيو تو الكليون الثالث والرابع تاعهم مع بعضهم توا. الوغ لا في برشا عليها باهي. دونك كليون الثالث والرابع choisissent chacun une chemise et décident de payer ensemble. La chemise du client 3 coûte 33 dinars. 33 dinars. Ou Fanny coûte 24 dinars. Donc, on va dire, je dis 24, 57 dinars. Et il y a Fotna 50. Je dis, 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 je كيف كيف. دونك انا اللي باش يخلصوا هي كما قلنا بري ابي. كان سالنا قداش ربحوا فلوس راهو نعملوا 75 في 0.12. اما هنا قلنا كيل سام بيرونتيل انصامبل. دونك هنا باش نجي كيف كيف. دونك انا كالكولاتريس 57 فوا 0.88 اللي هي 50.16. Donc j'ai 50,160 dinars. Ben, donc on est quelle somme paiera chacun d'entre eux. Donc qu'est-ce que vous m'avez c'est très simple. Nous allons faire les comptes comme celui là. Il y avait 33 sommes tiens à la roue. Ou d'ailleurs sommes tiens à la roue. Donc on va faire comme exercice comme tout le monde. احسبوها بالكالكولاتريس واكتبوا الكومنتير فان اكتبوا الريبونس اون كومنتير. باه اون انتربسيون سويت دو كورون اوبليج لا كاسير ا ترافاي مانويلمون ال افيكتو اون سول اوبيراسيون بور افوار لا سوم اس بريم ا باي كي اي لا سويفونت. اس بريم ايغال اس فوا فوالا ديك افيت صحه هذاك اللي هو قلت لكم شنو تعمل. انتما في لاكتيفيتي 1 نورمالمون البروف باش يقول لكم ولا il vous oblige باش تخدموا par exemple un client الاول نحكي لكم تيكو اكزامبل لو كليون ان شوازي ان بونتالون 50 دينار. دونك انا قال لي كيل كالكولي ان دينار لا فالور دو لا ريميس اكوردي. دونك نجي باش نعمل هنا باش نعمل اكس ات ايغال ا 12 الريميس نتاعو على 100 فوا سوم البونتالون اللي هي 50. من بعد قال لك كيل سوم بيغاتيل سوا تعمل اكس est égal à 88 sur 100 fois 50 ou elle a 50 moins somme x heavy. Donc à ma juste on a les activités il y a beaucoup de stam le kawaiat et les majoujin ou maradi à ma foot de voirat et tihor chant stam ou un an sa habitua qui stam heavy toli asra barsh. Voilà donc Catherine a barsh a fait la remise t'as des ou le hajoura. فما توا فوالا بورسنتاج دوغمونتاسيون ولا دو ديمينيسيون فوالا ديك انا فيها شا عندي توا. دونك عندي توا بورسنتاج دوغمونتاسيون. دونك دوغمونتاسيون قلنا بيان سور توا تطلع بيان سور خاطرش تطلع الحكايه مع شنو ريميز يولي كي تسالف فلوس من عند البنكه باغ اكزومبل. كي تسالف فلوس من عند البنكه بيان سور تسالف مليون ما ترجعوش مليون ترجعو مليون و 100 مليون و 200 تو ديبونش البنك نتاعك. دونك هذاك هو البورسنتاج اللي تحكم فيك. ولا حاجه اخرى كي تشري حاجه من
من المعمل باغ اكزومبل يعطيك فاتوره، يعطيك فاتوره نتاعك هكايا يقول لك السوم نتاعها هكايا باغ اكزومبل 20 دينار. بعد تمشي الكاسه ولا حاجه تك تلقاها غليت اكثر على خاطر ما حسبش التي فيا. دونك التي فيا هي الفلوس اللي تمشي للدوله، وهي ابو بخي تو هنا 17% في الكل 18%. Je suis pas sûr qu'il y ait 18 ou 19. Ah, mais t'as pour le kteb, bien sûr. Ah, ça. Donc, t'as pour le kteb, l'activité 7, page 14. On a qu'il y a au fur et à mesure. Et je vais. Ben. Pour les articles en question, la TVA est de 18%. Donc, TVA est à 18%. Marche la que fait. Ben. Le prix hors taxe d'un article A, article A, on a, ou heva, soumou 732 dinar. Quel sera son prix, toute taxe comprise, TTC, toute taxe comprise, on a TTC, on a hors taxe, plus TVA. Donc, t'as ouvert soumou hors taxe, plus j'ai dit TVA. Donc, je n'ai pas le TVA, on a en dinar. Il y a 632. Pour le 18%, il y a 0,18. Donc, fois 0,18 est égal à calculatrice. 632 fois 0,18. Donc, on a Evgeny 113 dinars. 113 dinars. 76 dinars. Donc, tu vois, je suis en somme, tu as heavy. Plus heavy, باش ندبر تو تاكس كومبري تي تي سي. والا كنت نجم نعمل اسرع اللي نعمل نجي لهنا تو تاكس كومبري بيسكو تي فيا هي لهنا تسمى هنا 100%. دونك اللي هي هنا 100% وهي 18%. دونك بعضهم باش يعملوا 118%. دونك اللي هي تي تي سي باش تمثل في 1,18. دونك هنا تي تي سي هي باش تعمل 632 fois 1,18. Je vois, je t'ai dit. 632 fois 1,18. Sabamie, ou Khamsa Tlefi, Khamsa Warbein. Sabamie, ou si, ça va. Khamsa Warbein, Sabaset. On est sur le millimètre. D'accord. Donc, quelle est l'idée? Soit on a acheté. Donc, soit on a acheté le la somme. Donc, on a 100%. Bas on a 18%. Bas on a le somme ta heavy ou heavy. Ou elle a dit direct l'année. Quand ça arrive, on a 118%. Ben, le taxe, le prix TTC d'un article est 400. حاجة أخرى دونك هنا نفسخو هذا اللي كنخليوها باه. دونك هنا يسألني سؤال يقول لي حسب بالعكس قال لو بري تي تي سي دان ارتيكل اي 400 تي تي سي هاو هنا 424.8 كيل ايتي سون بري اور تاكس. دونك هنا البري نتاع هذا هو 118%. Ou un hub produit hors taxe, il y a 100% qu'adé. J'avais dit ça ma règle de 3. Il y a, tu l'as plus que tu l'as à la haine, ou le haut, les pourcentages t'as de bâton, ou dinara t'as de bâton. Mais j'aime, je dis t'as de l'année, 100 l'année, ou tu l'as à la haine. D'accord, donc, dis mon pourcentage t'as de bâton, ou du mal, le dinara t'as de bâton. Alors, j'aime, je t'aime, t'as de bâton, heavy. Heavy, heya. Je t'aime, heavy, fi heavy, à la heavy. Donc. هنا تبدا تنسى بورسنتاج فوا 100 تحطش 1 لهنايا سور 118. دونك انت تحط هنا الفوق باش تصور تحط هذايا 1 تولي هذايا تحط عليك 1.18. هذايا تحطها 118 هذايا تحطها 100 كيف كيف. الوغ دونك هنايا كثرت عليها شوية الحسبة 424.8 فوا 400 sur 118 360. Donc un Evgeny
360 هذا هو البري تاعها اور تاكس. دينا alors un client trouve deux propositions de prix d'achat avec donc ce LR شطبوا هذا كله ونتعدي اول هذه باه دونك قال لي الكليون تاعي الكليون 1 بروبوزيسيون 1 سامحني 1 فما بروبوزيسيون 2 باه avec une remise de 30% sur le prix TTC. Donc, un tout 30% à TTC. Ok, avec une remise de 15% sur le prix hors taxe. Donc, 15% dans le prix hors taxe. Sans payer la TVA, en bas de maillard, on avait accouché. C'est très simple. Championnat, on dit que c'est le barche. La date, c'est le barche. C'est la date de 100. C'est la pourcent. Il donc 100. 1% de 100, il y a 1. 13% de 100, il y a 13. Ainsi de suite. Donc, pour le PNT, l'article est soumou, il y a 100. Je vais vous donner le TVA, tout taxe compris, avec hors taxe, bien sûr. Hors taxe. Donc, hors taxe TVA, donc, tu vas aller 100 fois 1,18. Donc, on est sur les 118 soumou, l'article TVA. TTC. Vous voyez, je vais 15% al prix hors taxe. Donc, il y a une remise de heavy et il y a une menace de chalasa ou les chinchals sont 85%. Donc, 85% de 100 est égal à 85 dinars. Donc, il y a une chalasa. Donc, il y a 30%. Ta 118. Donc, il y a une remise. Donc, le petit chal sera 0,7. Donc, il y a la kaya fois 0,7. Est égal. Je vous parle. Alors, 118 fois 0,7. 82,6. C'est quoi là? Voilà. Donc, on est. Donc, on est arches. Donc, on a. Je préfère Ntada l'Huni. Une proposition l'Huni. Bad, il estime que la deuxième proposition est la meilleure. Êtes-vous d'accord? Justifié. Mais, bien sûr, les. Vous avez l'Huni Ahsan Khatar Arkhas. C'est très simple. Voilà. Hakakou nous sommes à la fin de la vidéo. Voilà. Peut-être. Comme ça, ça voilà. Peut-être à le pourcentage. Voilà, page 25, exercice 16. Quel est le prof? Le prof, ça va aller comme. On y va comme. Quand on passe pour marcher à Hajet, on trouve une électronique. Donc, je prends un air, on a exercice 16, page 25, le thème, deuxième année, éco. Après une baisse de 15%, puis une nouvelle baisse de T%, on obtient une baisse finale de 30%. Calculer T. Donc, avec 15%, bad, T%, les amis, nous sommes de 30%. Ben, femme à bête, cool. Ok, Zahra Barsha, T est égal à 15. Ou tout fait la quai. Les Ralph Barsha, Mish Marleha, qui termine le somme, t'as 2%, donc avec Raoul final. Exemple, voilà pour aller chez Ralta. Il y a par exemple l'article intérieur et bien tel fait. Maraloula, je n'ai pas 20% remise. Donc, je suis en train de faire 80 dinars. Voilà, donc je suis en train de faire 80%. Donc, tu vois, je suis en train de faire 10%. Bah, tu dis 10%. Donc, je suis en train de faire 10% ou 10%, il y a 20%. Je vois ce qu'il fait, il y a 20%, donc je crois que c'est 90 dinars. Donc il y a 90 dinars, ou le hash. 90 dinars. Donc 90 dinars, il y a 10%, je crois que c'est 90 dinars. Donc il y a 90 fois 0,9, il y a 90 fois
0,9 et Léa 81. Donc en tout, j'ai tenu 81 dinars ou mais 80 dinars. Donc le bel comme qui a les sommes, tu as 10% bas, il y a les 10% ochram, je m'en ai en tout 20%. Donc je vais comprendre comment c'est bien, mais il y a à 20%. Ben, معليناش دونك انا نحبو نفصلو فوالا ونتعديو ليكزيزي تاعنا باهي. دونك توا هنا باش نعمل الوغ ناخذ اكزارسيس الاكزارسيس هذا فوالا ناخذ كل اخرى ما استعملتهاش كي العاده ناخذ الارتيكل تاعي 100 دينار باهي نحب نوصل 30% دونك هو لازم في الاخر يوصل لي 70% مثلا 70 دينار سامحني فوالا. Donc, à la fin, je vais mettre 15%, je vais mettre 5,80 dinars. Donc, on va mettre la remise T de façon à ce que 70 dinars soient en train de se faire. Donc, on va mettre 30% de remise. Donc, on va mettre 30% de remise. Donc, on va mettre 30% par exemple, هنا, 85 دينار نحطو هنا 70 دينار وهنا باش نحطو التيم تاعي قداش دونك هنا السوم تاعي هو نقولو هو الكامل دونك هذاك علاش هو 100% نحطوه من الاول. دونك شنو باش نعمل هنا كالعاده قلنا ديما نحبو نلوجو على هذه تي نعملو لي ديغونال في بعضهم على البقيه دونك هنا 100 فوا 70 على 85 100 fois 70 à la 85. On est 85. On est là, ça va. Alors, je pense que voilà, 70. On va dire que je en fait, voilà. لازم نقص 15 دينار لازم نقص 15 دينار حتى نحسب في السوم تاعو الكبير دونك انا 15 هذا هو الحصيلة حتى انا نحصل دوفيت دونك انا نحبو قداش نقصو باش البرودوي تاعي ما عادش يولي 85 نحبو يولي لي 70 دونك هي ديفيرونس تاع 15 دينار دونك توا باش نعمل هذي 100 فوا 15 على 85 100 في 15 على 85 17.675 لحظة نقص اخر به نعمل هنا كوبي نجي لهنا نحط كولي به اوبس دونك هنا بورسنتاج بيان سور باش نختارو زوز عدد بعد الفاصل اللي هو ثم الزوز وشكون يحكم فيا الثالث دونك هنا 17.65% فوالا هاكا نكونو وصلنا اخر فيديو وان شاء الله تكون الفيديو عجبتكم وما تنساوش تعملوا لايك سابوني اي اون سو فوا ا تري بيانتو باي.